اڃايل ٿر جو هڪ سوال، منهنجي ڪير لهندو سار؟ اڃايل ڌرتي منهنجي ٿر ۾ هزارين ماڻهو ۽ اتان جا خوبصورت جانور پاڻي نه هجڻ جي ڪري اڃ مري رهيا آهن. جي ناظرين توهان کي عبدالرحمان شاهه جي هن جيء جهوريندڙ اهم رپورٽ کان توهان کي آگاهه ڪندا هلون ته ضلعي عمرڪوٽ جي حد کوکراپار جي ڳوٺ ڪارونجهري جو واسي تامل بجير اڃ سبب تڙپي تڙپي مري ويو. ڳوٺ ڪارونجهري جو رهندڙ تامل ولد ڪيول هندو بجير ڳوٺ کان اولهندي طرف 15 ڪلو ميٽر جي فاصلي تي صبح جو گهران ڪنهن ڪم سان ويل هو. اڃايل ٿر ۾ پاڻي نه ملڻ سبب اڃ مري تڙپي تڙپي پنهنجي زندگي جو انت آڻي ڇڏيائين. اڄ صبح جو ڏهين بجي اتان جي ڌنار کي مال چاريندي تامل جو لاش نظر آيو. ڌنار ڳوٺاڻن کي اطلاع ڪيو. ڳوٺاڻا ۽ پوليس سرزمين تي پهتا. خدارا ٿر جي ماڻهن ۽ مال تي رحم کائو، اڃايل ٿر کي پاڻي ڏيو، رپورٽ، عبدالرحمان شاهه. پرمت وارا نيڻ، پرمت وارا نيڻ. ڇمر ڇپر جو حال جي پڇندين، روئي پوندو، روئي پوندو، روئي پوندو، روئي پوندو. رڻ.